أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. امی در باز درس خانی دیمین ببین گلی گهدار و خندوان هیجا و برومت. القطعة في بحر الهزج المكفوف المحذوف. گلی خواندکارن هیجا جبونا کو گران نیتن لوا امنا کمنا تفصیلاتوی کرایاوی دلارا کرایاوی هنکی ده جوارا گران وره تانی ناوی بزانه ناوی وی قطعه ناوی وی بشه بحر هزج دی بجنه تانی بزانه چیه ناوی بحر هزجه. بسم الله الرحمن الرحيم. حتى تدور درسانك تكرار مصروف الدنيا تنابي نمشهور نمعروف. حتى تدور درسانك تكرار مصروف يعني حتى تدور دور اوي كوتا خوانديه درس اوي كوتون هات خويني كو سيدا درس تدده نکی تکرار و مصروف. حتی تو تکرار نکی یعنی دوباره نکی مصروف سردان نچینه نخوینی به مطالعه کرنه به مذاکره کرنه به جبر کرنه تو روان نکی دو دنیای تو نابی نه مشهور و نه معروف. دو دنیای دا نه نافدار بی نه تی ناس کرن بله دوی آرمجا مرو نافداری نبه آن مرو بیتا ناس کرن نبه دوی آرمجا مرف راضی بونا خدا به مرج بونا خدا بخوینه لی راست یک جهه مروه کو پوی اوی بخوینه دیوره ناس کرن لی کو پوی اوی نخوینه تکرار نکه درس خدا نچه دوباره نکه گوه خانه دته هشوی سر نبه جرا مرق نبه مشهور و معروفی نبه نای ناس کرن تو کسوی ناس ناکه یعنی او ناس نافداری هوی به خیر علمه نکو جتشتکی دنه. مفاعل فعول مفاعل فعول چخوش وزنه ببيتن هزج مكفوف ومحذوف. يعني وزن عروض كجرات يقولن علم عروض علم كيب سري خويه هناكي زور راستي ده اما ام سرا دچن داكو لخواندکاران سوختهان گران نیتن لیوی تنه بزنبن اوا چند هجابه چند حرف بن اوه بنی وانا داشی او قاسن میناک از یکی جوان بجم ما فاعیلون ما یک فدد آسه عین چار یی پنج لام شش نه هفت لوی فعولن هفت هشت نه ده یانزده دانزده جی او جی هنگیویه 24 دکه ام ویجی بهش بیرن خود الله خ یک دال دو یسه الف چار شده دو ته حسباندن اوا شش هی هفت قاف هشت الف هشت نه صاد ده دال یانزده ر سیزده یعنی سین سیزده 14 15 16 17 18 19 20 21 22 20 24 اوجي 24 حبه يعني اوی بلا اف ثني بلا بالا و بکشاندن بلا هجی وانا هنگی هفبن حرف وانا هنگی هفبن اوی ثني بزانن دنه زیده کور نچن و جبونه و زیده ایجاب جی ناکه گلی فقین دلال و خوندکارن و رومت. خدای الله قاصد رسول ای خدای زان خلیفه چارن هم چار امامن ای مسلمان. خدای الله ان بجن خدا عربیه دا الله دی گوتن قاصد رسوله کردی قاصد عربی رسول دی گوتن
ای خود زان ای کسا کو خدا دزانه خدا ناستکه. خلیفه چارن، خلیفه چار حبن، هم چار امامن، چار حبشی امامن. خلیفه یعنی اوی کو کتنه شونا پیغمبر علیه السلام، کتنه وکیلتی و ایدا، یعنی سروکاتی ها مسلمان ها کرن، کار و بار مسلمان پیش و برن دا کو نمینه بی سروک. هم چار امامن و هم جی چار حبشی امامن. ای مسلمان ای کسا کتد بجی از مسلمانم، چار حب خلیفه نه، چار حبشی امام مذهبه نه. جچاران یک ابو بکر عمر عثمان ایدی، علی بی تکلف کبو خاتم جبوان. جچاران یک ابو بکر، جچار خلیفان یک جوان ابو بکر، عمر عثمان ایدی آخر جی علیه. بی تکلف بی زحمتی و بی نحقی کبو خاتم جبوان بی داویا وان. یعنی که هنکی دبیشن هر وکیلی نحقی هاتیه کرن بیه داویا نتشگی ساتونه و سا ایجاب کریه بیه داویا خلیفه. دویتن تو بزانی بدل ناوی امامان، محمد مالک احمد اویدی ترک نعمان. دویتن تو بزانی، دویت یعنی کتت دویت تو دخوازی بزانی بدل ناوی امامان، بدل و جان ناوی امامان. اوه محمد، محمد کره ادریس یه مذهب شافعی، مالکی کره انس یه مذهب مالکیان، احمد کره حنبل یه حنبلیان. اوی دی ترکی یه دنیجی نعمان، نعمان کره ثابته ناویان تنه. مبشر بونه ده که از جه اصحابان بتعیین، کده بشنه بهشت خوده مزگینی داوان. مبشر اوی هاتنه مزگین داین، هاتنه مزگین کرن جه اصحابان جه صحابیان بتعیین بکفشه. یعنی 10 کس بونه، 10 کسی جه صحابیان کفشه، یعنی ها 10 کس هاتنه مزگین کرن بچه جی کده بشنه بهشت، کده بشنه جنت خوده مزگینی داوان. خدا مزگیری دان سر زمان پیغمبر علیه السلام، یعنی حضرت پیغمبر علیه السلام صحابیان را گوت تابی خدا جرا گوت اواد فلان کس بچه جنت اویجی وی حدیث جوان را خواند که ابو بکر فی الجنه الى آخر الحدیث. ابو بکر فی الجنه و عمر فی الجنه إلى وسعيد بن زيد في الجنة. داوية حتى داوية حديثنا كدريجة، يعني لسر زمان پیغمبر عليه الصلاة والسلام جده صحابيان را مزگینیا جنتی هات خازی بوان. نوبه وانا جد بيجا جه اول بو عبيدة دقل هر چاری یاران، سعيد و سعد و طلحة زبير و عبد الرحمن. اول وان عبيدة بياد دقل هر چار یاران، دقل هر چار یعنی حوال پیغمبر، دوست پیغمبر، کو ابو بکر، عمر، عثمان، علی. سعید یک جوانی سعید بیه، سعد، طلحه، زبیر، عبد الرحمن. امنا که ابن جیانا وان لارا درجه به ام قرطایی دو بجنش بونا کو هشو مجیه فقیان دا بمینه. لما فرض بزان رسول خواب تحقیق، بمولدهم بمدفن بناسن دا و بابان. لما فرض بزان رسول خواب تحقیق، یعنی بوایکی قطعی میسوگر سر مفرزه که ام رسول خواه بزانه، پیغمبر خواه ناس بکن. بمولود لکی والدیه، لکی هاتیه دنیای هم بمدفن، لکی وفات کریه، لکی هاتیه دفن کرن، بناس دا او بابا ناس کرنا دی او بابا وان دوی ام بزانه که دی او بابا پیغمبر کی بونه. نوی بابی عبدالله، نوی دایی کاویجی آمینه، دایی کاوی نشیریجی حلیمه. دمکی بو جدای مدینه بوی مدفن، وی عبدالله والد آمینه والده بزان. دمکی بو جدای شو ده بیجه مکی جدایی بویه، یعنی هاتیه دنیای. مدینه بوی مدفن، مدینه جداجی وفات کری، هاتیه دفن کرن، هاتیه قبره لوه يعني ها. وي عبد الله والد ناوي بابي عبد الله، آمنه والده بزان. آمنه جي ديوية، والد والده
عربی نه هر دوجی. جو دنیای کوچویی عمر بو 63 سال، جه 65 بورین دمکه هیدان. جو دنیای کوچویی، کش دنیای چو مالا خبر کرد چوار ابده عمری بی 63 سال. جه 65 وی بورین دمکه هیدان، دمکه ها مکرمه دا در باز بید. یعنی جه 65 در که وقتی میتا هفت سه سر 60 ده دیگه، یعنی 10 سال رسول خدا مدینه دا ما 53 سال جی ده مکه ها مکرمه دا. ده 40 سالان رساله جبوی ها تخاره، ده 23 دمائی جبو نازل بو قرآن. ده 40 سالان رسالت جبوی ها تخاره، یعنی کو بی 40 سالی جرا پیغمبرتی هات، ده 23 دمائی 23 ماهی نجی اوی کمایه بو نازل بو قرآن. توی 23 سال ده نداشی قرآن برجر بو نازل بو. جميع أمتاوي بلطف خا إلهي جي دنياي وريكي بقرآن وبإيمان. سيدي خاني لا إيدي هيدي اكدكش رب العالمين جا يا ربي تمام أمتا حضرت پیغمبر بلطف خا نكو اوان حق کرنا بلطف کرم خا يا ربي جي دنياي وريكي توش دنياي بشيني بقرآن وبإيمان، تو بقرآن وبإيمان بشيني، يعني تو قرآن وإيمان بخي حوالي وان تو تجار وانا جهوالتی قرآن و ایمان بپار نکی. حتی اوشه سوار بیت و گویا امتا خواه جمیدانا حسابه هلینت شبه جوکان. حتی او پادشاه که حضرت محمد مصطفی سوار بیت، حتی که سوار بیت رجا محشره رجا حسابه و گویا امتا خواه که امتا وینی وکا گوگه گوگش تو پیراتی گوتن جی میدان حسابه هلینت شبه چوکان. امت آخاش میدان حسابه هلینه وکا چوکان دارا تو پیه کوپالیوی آن چووی کجی را تکتن چوکان، یعنی او دارا که تو پی تیلیستن. یعنی تا دا رسول خدا علیه الصلاة و سیده خانی تشبیه امتا پیغمبر علیه الصلاة والسلام کریه به توپه، یعنی چند که توپ صاب برهف کریه کمه هوا امتا رسول الله علیه الصلاة والسلام وکا توپه و صا کمه هوا رجا محشره. یا ربی چان مرو صاب دارا توپه صال توپه داده تاوجه، یا ربی تو صابی که حضرت پیغمبر علیه الصلاة والسلام جی امتا خواه و صا پیشا خواه باجو بری وامدت آلی جنته و انشاءالله خواه تعالی ملائقه چونه جنته بکه انشاءالله. یعنی سیدل ها هیوی دیگه نکو به اوایکی قطعیه، یعنی هیوید که یا ربی تو ها بکی، یا ربی تو دعای سیده خانی قبول بکی جبون خواه بگرینی یا ربی و تو مجی بر دعای وی بگرینی. امانت خدا بن خدای تعالی آلیکاره و توان به انشاءالله ذهن و توان وکه.